أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بارا پیش بر رازری بری زا زبرزا بریزا. حاس قاد پیش حس قادرصي حصي. لام زبرلا حصيلا. سقاد دال زبر سقاد دال زبر دا سقاد دا. قاف زبر قا سقاد دا قا. عين دال زبر عد دال زبر دا عدّا. دال زبر دا عدّادا. قاف دال زبر قد دال زبر دا قدّا. را زبر را قدّارا. برزا حصلا. صدقا عدّادا قدّارا. كاف دال زبر كذ دال زبر ذا كذا. با زبر با كذابا. نون عين زبر نا عين زبر ع نأ. ميم زبر ما نأما. يا زبر يا ظا نون پیش ظن يا ظن. نون پیش نو يا ظن. يا زبر يا حا ضاد پیش حز يا حز ضاد پیش ظو يا حظ. جيم نون زبر جن نون زبر نا جنة. تا دو زیر تین جنات. ذا را زبر ذر را زبر را ذرة. تا دو زیر تین ذرات. قاف واو پیش قوف واو زبر با قفا. تا دو زیر تین قفات. کاف را زبر کر را زبر را کرة. تا دو پیش تن کرات. سين عين پیش سع عين درعی سعی. را تا زبر رات سعیرت. قاف دال زبر قد دال زبر دا قد. ميم تا زبر مت قدامت. کاف دال زبر کز دال زبر ذا کذا. با تا زبر بت کذابت. زا واو پیش زوف واو زیر بی زوف بی. جیم تا زبر جت زوف بی جت. سین جیم پیش سج جیم زیر جی سجی. را تا زبر رت سجیرت. فا جیم پیش فج جیم زیر جی فجی. را تا زبر رت فجیرت. سين يا پیش سج یا ذري سجي. را تا زبر رت سجيرت. عين طا پیش عد قادرطي عطي. لام تا زبر لت عطيلت. كاف واو پیش كوف واو ذربي كوف بي. را تا زبر رت كوف بيرت. تا قا زبر تت قا زبر تقا تتقا. لام زير لي تتقالي. عين پیش عو تتقالع. كذب نعم يظن يحظ جنات ذرات قفة كرات سعرت قدمت كذبت زوجت سجرت فجرت سجرت عطلت كفرت تطلع